رامىزان، رامىزان، مۇبارەك بىر ئاي، رەھمەت، بەرىكەتكە باي. رامىزان، مۇبارەك بىر ئاي، رەھمەت، بەرىكەتكە باي. سەدىقە ۋە خەير-ئېھسان ھەر ۋاقىت مەدھىيەلىنىپ، ياخشى كۆرۈلىدىغان، سېخىيلىق ۋە مەردلىك قىلغۇچى مۆمىنلەر ئاللاھنىڭ ئايەتلىرىدە ماختىلىدىغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ پەزىلىتىگە بىزنى ئالاھىدە رىغبەتلەندۈرگەن بىر ئىبادەتتۇر. ھەر بىر ئىبادەتنىڭ بىر گۈزەل ۋاقتى ۋە پەيتلىرى بولغىنىدەك، رامىزان ئېيى سەدىقە ۋە خەير-ئېھسان قىلىشنىڭ ۋە كىشىنىڭ ئۈستىدىكى زاكاتلىرىنى ئادا قىلىۋېلىشنىڭ ئەڭ مۇھىم ۋە ساۋاب ئەڭ كۆپ بولىدىغان پەيتلىرىدىندۇر. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ بۇ ھەقتە مۇنداق دەيدۇ: پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىشىلەرنىڭ ئىچىدىكى ئەڭ مەرد، سېخىي كىشى ئىدى. بولۇپمۇ رامىزان ئېيى كىرگەندە جىبرىئىل ئەلەيھىسسالام بىلەن ئۇچراشقان چاغلىرىدىكى سېخىيلىكىنىڭ چېكى يوق ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام جىبرىئىل ئەلەيھىسسالام بىلەن ھەر كۈنى كۆرۈشەتتى. چۈنكى جىبرىئىل ئەلەيھىسسالام ھەر ئاخشىمى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يېنىغا كېلىپ، ئۇنىڭغا قۇرئاننى ئۆگىتىپ قوياتتى. شۇڭا رەسۇلۇللا ئەلەيھىسسالام رامىزان ئېيىدا مەيىن شامالدىنمۇ بەكرەك سېخىيلىشىپ كېتەتتى. سېخىيلىق، مەردلىك ئىنساندىكى مەدھىيەلىنىدىغان سۈپەتلەردىن بولۇپ، بۇ قەلبنىڭ ساپلىقى ۋە روھىي دۇنياسىنىڭ پاكلىقىنىڭ ئالامىتىدۇر. ئاللا تائالا بۇنداق خىسلەتكە ئىگە مۆمىننىڭ دەرىجىسىنى يۇقىرى قىلىدىغانلىقى ۋە ئۇلارغا نەچچە يۈز ھەسسە ئەجىر مۇكاپات بېرىدىغانلىقى ھەققىدە مۇنداق دەيدۇ: ئاللاھنىڭ يولىدا پۇل-مېلىنى سەرپ قىلغانلارنىڭ سەرپ قىلغان نەرسىسى يەرگە تېرىلىپ، يەتتە باشاق چىقارغان، ھەر باشىقىدا 100 دان تۇتقان بىر دانغا ئوخشايدۇ. ئاللا خالىغان بەندىسىگە ھەسسىلەپ ساۋاب مۇكاپات بېرىدۇ. ئاللاھنىڭ مەرھەمىتى چەكلىك ئەمەس، كەڭرىدۇر. ئاللا مال سەرپ قىلغۇچىنىڭ نىيىتىنى بىلگۈچىدۇر. سەدىقە ئېھسان قىلىشنىڭ ئورۇنلىرىمۇ ناھايىتى كۆپ بولۇپ، ئۆز ئەھلىگە ئېھسان قىلىشمۇ بۇنىڭ جۈملىسىدىندۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالام: ئاللا سىلەرنىڭ بىرىڭلارغا بىر ياخشىلىق ئاتا قىلسا، ئالدى بىلەن ئۆزى ۋە ئائىلە تاۋابىئاتلىرىدىن باشلىسۇن، دېگەن. ئۆزىنىڭ ئايالى ۋە پەرزەنتلىرىگە، ئاتا-ئانىسىغا نەپىقە قىلىشمۇ سەدىقىدۇر. چۈنكى بىر مۇسۇلمان ئۆزىنىڭ ئائىلىسىگە ساۋاب ئۈمىد قىلىپ نەپىقە قىلسا، بۇنىڭغا سەدىقىنىڭ ساۋابى بېرىلىدۇ. ۋە يەنە ئۆزىنىڭ دوستلىرىغا، قوشنىلىرىغا، خىزمەتداشلىرىغا ئىكرام قىلىش، مېھمانلارنى ياخشى كۈتۈش ۋە ئەتراپىدىكى يوقسۇل كىشىلەرنى يوقلاپ تۇرۇش ۋە ئۇلار ئارىسىدا ياخشى بىر مۇناسىۋەت ھاسىل قىلىشمۇ ئىسلام كۆرسەتكەن سەدىقىدۇر. سەدىقە قىلىشقا مال-دۇنياسى بولمىغان كىشىلەرنىڭ چىرايلىق سۆزلەرنى ۋە باشقىلارنىڭ غەم-قايغۇلىرىغا تەسەللى بېرەلەيدىغان مېھىرنى بېرىشنىڭ ئۆزىمۇ ئېھسان ۋە سەدىقىنىڭ جۈملىسىدىندۇر. ئاللا تائالا تۇتقان روزىلىرىمىزنى، قىلغان سەدىقە خەير-ئېھسانلىرىمىزنى قوبۇل قىلغاي. رەببىمىزدىن كەلگەندۇر نۇسرەت، مۇسۇلمانلار ئەزىز بولغان ئاي. باش-ئاخىرى ھەممىسى رەھمەت، راھمانىمىز رازى بولغان ئاي.